تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 579. در این برنامه حسنعلی دفتری، محمد موسوی و منصور نریمان قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 579 تکنوازان.